ہک مولوی چھٹیا ودے ڈاور۔ او آکھے، یا علی آکھو نکاح ترٹ ویندے۔ تیں میں آکھیا، چنڳا مسڑ جیڑھا ذال کولوں تنگ ہے، یا علی جا کے چھٹے۔ پڑھنا قصیدہ۔ اتھاں کو بندے دا پتر بݨ۔ میں آکھیا، تیرا نکاح تھیا کݙݨ؟ ترٹ ڳئے۔ میں آکھیا، تہاݙا ترٹ ویندے، ساݙا پک ویندے۔ قصیدہ پڑھنا قصیدہ حق دے۔ اچھا، کئی بندے کوں ݙیو نا میلاد شریف دا لنگر۔ میں تہاکوں سݨاواں، تے ڳالھ سݨاواں صرف تہاݙی طبیعت واسطے۔ تہاݙی طبیعت بھئی حساس تھیوے تاں میں اڳلی ڳالھ کراں، کیونکہ میکوں تقریر سما کے کرݨ دا ݙا نہیں آندا۔ میں اوں پیر حسین دا نوکر ہاں جنہاں نیزے تے وی ٻولے۔ او نیزے تے ٻولے، مرید اتھائیں آلے قابو تھئے پئے۔ اے ٻولو سبحان اللہ اچی ذرا۔ نہیں تہاکوں کجھ ݙیندا نسی وی لڳدی، اچا سبحان اللہ آکھو ذرا۔ گج کے، گھر ہی چپ کر ٻہندے وے، اتھی چپ کر ٻہندے وے، چلو اتھوں چپ ہووے، اتھے تاں الاؤ سبحان اللہ۔ سݨو نبی دے دیوانیو، ذوق تازہ کرو۔ ساݙے علاقے بندہ مر پئے سݨاویں دا۔ جیلے بندہ مرے پئے جو چار پتر ہن۔ انہاں کہیا اساں قل شریف نہ کریندے، اساں مسلک وٹا ڳئے ہیں۔ بندہ ہک پہنچ ڳیا، اوکوں پتہ لڳا کہ ڳالھ سݨو، قل کرو تے بھاویں نہ کرو، تہاݙی مرضی ہے۔ جیڑھا مرضی مسلک رکھو، ساکوں اعتراض کائنی۔ 40 سال تہاݙے پیو ساݙے قل کھادن، او لیکھا ݙیو چا، پچھے تہاݙی مرضی ہے۔ او آکھے او بہشتی فرنٹ تے جڑ ٻہندا، ݙو ݙو پلیٹاں کھاندا، کھواوݨ دی واری ہݨ رووݨ پئے ڳئے۔ پچھے بھراویں آکھے قل کرو نہ تے شہر اچ نہیں رہ سڳدے۔ ہاں، ݙو ݙو پلیٹاں ہی پیتی ڳیا، حرام حرام ہی کیتی ڳیا۔ نیاز حسین دا گلاس جو بھر کے ݙیو، پی چا۔ میں نہیں پیندا۔ تیݙے کہیں پیریں تے ہتھ لائے؟ حلال لنگر ہے، حلالی پیسن۔ پاک لنگر ہے، پاک پیسن۔ تیرا کیا کم ہے؟ اساں بݨا وی سڳدے ہیں، پی وی سڳدے ہیں۔ عقل ہووے، شعور ہووے، بندہ نہ سیداں توں دور ہووے۔ علی کوں منݨ دی ہکو شرط ہے جو پیو دا پتہ ضرور ہووے۔ بغض مزید رکھ لے، کجھ تے سیداں دی دید رکھ لے۔ ایݙا یزید دا ناں چنڳا لڳدا ای، ماں پیو دا ناں یزید رکھ لے۔ توں لکھوا شناختی کارڈ تے۔ یا علی۔ نعرہ حیدری۔ کوئی اینجھا نعرہ سݨاؤ، کوئی ہور والا نعرہ سݨاؤ، چشتی والا نعرہ نہ سݨاؤ، میں اڳاݨا ودا۔ نقدی نقدی نعرہ سݨاؤ، نعرہ حیدری۔ پتہ لڳے پروفیسر صاحب دے گھر میلاد پیا تھیندے۔ کوئی سڑدے تاں سڑے، کوئی مردے تاں مرے، ساکوں کیا ہے؟ ہک مولوی چھٹیا ودے ڈاور، او آکھے، یا علی آکھو نکاح ترٹ ویندے۔ تیں میں آکھیا، چنڳا مسڑ جیڑھا ذال کولوں تنگ ہے، یا علی جا کے چھٹی کر ٻہوے۔ اتھاں کو بندے دا پتر بݨ۔ میں آکھیا، تیرا نکاح تھیا کݙݨ؟ ترٹ ڳئے۔ میں آکھیا، تہاݙا ترٹ ویندے، ساݙا پک ویندے۔ نعرہ حیدری۔ اے نواں شوشہ سٹے سی، یا علی آکھو نکاح ترٹ ویندے۔ اے آوݨ تے ہی ٹائم لیندن کرم آلیاں۔ ایݙیاں سوکھے نہیں ویندا جیڑھی توں جند ودا چھوڑ ویندے۔ اے لحظہ ونڄݨ تے ہی لڳدے۔ ہݨ تساں مسکرا کے تے میں اڳلی ڳالھ کراں، جاڳ ڳئے ہو۔ مولا علی سرکار فرمایا کہ وار قمبر تے وی سمنا لئی۔ کوفے دے شہر جو گزرن تے آپ دا مرید ہے تے دکان ہئی بند۔ آپ فرمائے تے دکان کیوں بند ہے؟ کسے بیمار تھیا پئے، چوتھی پنجویں وار ہے۔ فرمایا کنجی گھنو، دکان کھولو، اعلان کرو، مرشد علی کول کہیں مسئلہ پچھݨے، مسئلہ پچھو، کہیں ملݨے، ملݨے، دم درود کراوݨے، ایندی پینڈی ویچو جا خراب نہ تھی ونڄے، مرید جو پیر ہی ہو جاؤں میں۔ ٻلہائے چا۔ اے میں تہاکوں وچوں ساہ کڈھݨ دا موقع نہیں تے پڑھنا میں میلاد ہے۔ آخر تے ذکر حسین میرے ذمے۔ اے صرف جناب دی طبیعت جگاوݨ واسطے۔ ݙو ترے بندے ہݨ اتھاں ٻیٹھے، نہیں تھیوݨا۔ اچی گردن رکھ کے سبحان اللہ۔ اٹھے نال یاری تے بوہے وݙے، وت نہ تے مولوی ٻیا وٹا گھنے۔ اساں حسینی بندے ہیں، اساں دے موت آوے یا زبان تے نبی دا ناں ہووے یا مرشد حسین دا ناں ہووے۔ آپ سئیں دکان دا دروازہ کھول کے مولا علی سرکار ٻہہ ڳئے، جلے ٻہہ کے اعلان تھی ڳئے۔ اتھائیں ہک بندہ رہندا، ذال علی علی کریندی ہئی، او وت ݙردا ہا۔ کوئی پیسے ݙو نمبر رکھی ودا۔ او آکھے، میں جیڑھا نا ݙو نمبر پیسے ݙیساں، پیر تیرا لین لوائی ٻیٹھے، پیسے ݙیدا نہیں، لوک پیسے رکھیندن توکلی صاحب، تے پنڈ چیندن، تے میں بھی کھجور لے کر بھاگ جاؤں گا، میں بھی بڑا سیاݨا ہوں چکر دینے میں۔ ذال آکھے، بندے دا پتر، جیکوں دا لڳے او علی نہیں ہوندا۔ توں وت کوئی علی دے متھے لڳا ودے۔ علی ٻئی شے ہے، علی ٻئی شے ہے۔ او آکھے، نہیں بھینی، میں تو جاؤں گا۔ اس آکھے، ونڄ، تیکوں بدبختی لکھی کھڑی ہووے، کون روکے؟ وہ دو نمبر پیسے لے گیا، لائن میں کھڑا ہو گیا، پیسے رکھ کے کھجوریں اٹھائی گھر آ گیا۔ کہتا، واہ تیرا پیر ہے، دیکھ میں تو دو نمبر پیسے رکھ کے کھجور لیا۔ او آکھے، لجپال ہیں، تیرے اتے پردہ پاتے نے، اوترا شور نہ کر، چپ کر ٻہہ۔ پنڈ کھولے وچ کیڑا، ݙوجھی کھولے کوڑا، تریجھی کھولے کیڑا، چوتھی، پنجویں، 10 پنڈ کھولی وچ کیڑا۔ آہدے، تیرا پیر ݙو نمبر پنڈ وچ ایندے، میں ونڄ کے رولا پیساں۔ آکھے، ونڄ، جرات ہیوی تاں رولا پا۔ او تن کے میسا بݨ کھڑے۔ ہیں سئیں، پنڈ چنڳی کائنی، پکی دا اے وچ کیڑا۔ مرشد فرمایا، کیڑا نظر آئی، ݙو نمبر پیسے نظر نہیں آئے۔ اے تے فرمایا تیرا چیتا رل ڳئے۔ پیسے ݙو نمبر پنڈ تیکوں چنڳی ملے۔ اساں تاں پردہ رکھے وت سر تھی آئے۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا۔ او رل کے سݨاؤ، او نعرہ علی، نعرہ حیدری جی۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ۔ نبی دے دیوانے ہو، سݨو۔ اماں فرمیندی میں لجپال کوں چایا، سینے نال لایا۔ عرب the culture رواج ہے کعبے دا طواف کرݨا۔ میں کعبے دا طواف کیتے تے حجر اسود کوں چمݨ لڳی آں۔ میں اوکوں چمݨ لڳی آں، او زہرا دے بابے کوں چمݨ پئے ڳئے۔ میں حجر اسود کوں چمݨ لڳی آں، او زہرا دے بابے کوں چمݨ لڳ ڳئے۔ میں کہیا، مولوی جی، اس کالے پتھر کو کیوں چومتے ہو؟ کہا، یہ گناہ کھینچ لیتا ہے، چوس لیتا ہے۔ میں کہیا، کالا پتھر گناہ کھینچ لیتا ہے، حسین کے نانے کا نام بھی گناہ کھینچ لیتا ہے۔ ݙر نہ، پتھر چمدیں تاں زہرا دے بابے دا ناں ہی چم۔ اے چمیا کر، ٹھریا کر۔ اماں فرمیندی میں حیران تھی ڳئی، میں کہیا، اینجھا ٻال جیکوں حجر اسود چمدا پئے۔ حلیمہ، اے تاں عجیب بخت تیݙا بلند ہے۔ میں کہیا، ہݨ جلدی نال ٹراں۔ میں آن کے اونٹھݨی تے ٻہہ ڳئی ہاں۔ اڳوں میرا گھر والا حارث ٻہہ ڳئے، پچھوں میں ٻہہ ڳئی ہاں۔ لجپال ادھ وچ ہن۔ ہݨ اونٹھݨی کوں ٹوروں تاں ٹرے نہ۔ میں کہیا، حارث جلدی کر، ݙاݙا پچھوں ݙیہدا کھڑے عبدالمطلب پاک دے، متاں آکھے تہاݙی ݙاچی کمزور ہے، غریب ہی وے، ساݙے ٻال کوں کیا پلیسو؟ متاں ولا کے نہ۔ ہک باٹھا مارے نے، ݙوجھا، تریجھا۔ ݙاچی آکھے، مولا، سردار ہی کنڈ تے ٻاہوے، باٹھے ہی جھلاں، ذرا زبان ݙے، ݙو ڳالھیں تاں کراں۔ حضور دی برکت اتنی ہے جو بے زبان بھی ٻول پوون۔ ݙاچی ٻولی ہے، اوں آکھیا، حارث، امام پچھوں نہیں ٻہندے، امام اڳوں ہوندے۔ امام کوں اڳوں ٻلہا، ول میݙی رفتار ݙیکھ، ول میݙا چلݨ ݙیکھ۔ جیلے حضور کوں اڳوں ٻلہائے نا تے ݙاچی دوڑی ہے۔ او جیڑھیاں پہلے ڳئیاں، انہاں کوں کراس پائس۔ انہاں آکھیا، حلیمہ کھڑ، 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 رک، رک، رک۔ سواری وٹائی وی، لڳدے کوئی امیر دا مال مل ڳئے، کوئی وݙے بندے دا ٻال چا آئی ایں۔ آکھے، نہ بھیݨاں، سواری اوہو ہے، سوار دی برکت ہے۔ سوار تیݙا کریم ہے۔ انہاں آکھیا، کھڑ تاں سہی، حلیمہ ݙکھا تاں سہی، اے کینجھا ہے، ݙیکھوں تاں سہی، جیندی برکت ہے۔ جناب، 30، 40 دائی آئی، انہاں اپݨے ٻال ݙکھائن۔ انہاں آکھیا، اے وی ہے، اے وی ہے، اے وی ہے، اے وی ہے۔ پیدا کرݨ والے رب دی قسم ہے، سیرت نبی دی تاریخ گواہ ہے، کتاباں بھریاں پئیاں کہ جیلے حضور کوں ݙٹھے نے نا، انہاں آکھے، اے ہور ہے۔ اے کہیں نال نہیں رلدا، اے سوہݨا ہور ہے، ایندا رنگ ہی وکھرا ہے۔ اماں فرمیندی گھر چا آئیاں، رات ہوئی ہے، میݙی کلی وچوں نور دیاں لاٹاں، اے تے نعت خواناں تے کجھ سݨی سݨائی والے مولویاں کوں بھلیکھا لڳ ڳئے۔ انہاں آکھے، حلیمہ، تیرے گھر میں پوری رات چراغ جلتا ہے۔ اے نو چراغ دی ڳالھ نہیں ہے، پڑھیا کر، پڑھیا کر، نہیں وے لوکیں کوں چھکیا کر، چراغ نہیں آکھیا۔ انہاں آکھے، حلیمہ، پوری رات تیݙی کلی وچوں نور دیاں لاٹاں ہوندیاں۔ اے نور کیا ہے؟ اماں حلیمہ فرمائے، اے سوہݨے دے چہرے دا نور ہے۔ 4 سال، کجھ مہینے، کجھ ݙیہاڑے، اماں حلیمہ فرمیندی، لجپال میݙے گھر مہمان بݨ کے رہن، میں ہک ݙیہاڑ ہی ݙیوا نہیں ٻالیا، جتھ اندھارا ہووے ہا، ہوں جا تے سئیں کوں چا ونڄاں ہا، اوہا جا روشن تھی ویندی۔ کیڑے بھڄ ڳیا؟ کیڑے نکل ڳئے؟ اوئے ناصر والا وے جلدی آ، میݙا سنگ ویندے، تیݙے فون نہیں مکدے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت۔ اے خلیفہ، موبائل رکھ لیا۔ جیندی جتی گھٹ یا میݙی گھٹ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، اچا کرو رکھا۔ 2 منٹ دی چھٹی کیتی وی ساری تباہی تھیندی ہے۔ اللہ توں تو ہلیا نہ کر، ساری جند ہل ویندی ہے۔ اللہ کرے پرلے the number ہی بند تھیوے، تیرا ہی بند تھیوے۔ جتنی دیر اساں مولوی پڑھوں، تیرا نمبر نہ کھلے۔ سبحان اللہ، اچا کرو ایک بار گج کے۔ ویکھا سخت نال اتنا پیار ہے، 2 منٹ ڳئے ساکوں کھنگ آوݨ پئے ڳئی ہے۔ اوڈھر نہ تھیا کر ساݙے نظریں کولوں۔ اللہ سلامت رکھائے، نعرۂ حیدری۔ اماں فرمیندی اے، 4 سال کجھ مہینے کجھ ݙیہاڑے سئیں مہمان بݨ کے رہن، میں ہک دیوار ݙیوا نہیں ٻالیا۔ جیڑھی جا تے اندھارا ہووے، سئیں کوں چا ونڄاں، اوہا جا روشن تھی ویندی۔ حضور دے میلاد دی آخری بات سݨو تے ول ذکر حسین سݨو، ول تساں اپݨے گھر تے میں اپݨے گھر۔ جے ہے سبحان اللہ تے ݙیو، جے مک ڳئی ہے تے کوئی ڳالھ نہیں۔ حضور ہک وار فرمایا، اماں، آکھے جی۔ اے میرے بھیݨ بھرا کݙے ویندن؟ آکھے ٻکریاں چراوݨ ویندن۔ اماں جے اجازت ݙیو تاں میں وی ونڄاں۔ آکھے لجپالا، ہݨ تک ناں تے نم کریندی، دل نم تروڑیندی، تیں جے محبوب دا دل بھنݨ تے دل نہیں آہدا۔ محبوبا جے دل آہدے تاں ونڄ۔ ہک 2 منٹ رکھو جو سئیں، ہک رکھو 2 منٹ۔ عبدالوحید ربانی صاحب مکڑو۔ عبدالوحید ربانی صاحب خطاب کرے، بندہ پاݨی کھڑا پلیندا۔ اوں آکھیا، یا ربانی چلے گا یا پانی چلے گا۔ ابا توں ہی ٻہہ تے پتر۔ سبحان اللہ آکھ جڳ رکھ۔ جے مرشد 3 ݙینہہ پیاسا گزر ڳئے تے ادھے گھنٹے جے شہید نہیں تھیندے۔ نعرہ حیدری۔ اے کہیں آئے ٻیٹھے، برصغیر چوں پیدل ٹر کے تے ہاں ٻجھا ٻیٹھے نے۔ اتھاں آئن موٹر سائیکل تے چڑھ ڳئے، سبحان اللہ، تے لنگر حسین کھا کے ویسن۔ نعرہ حیدری۔ اماں فرمیندی، ٹھیک ہے، لجپال ونڄ۔ تے جلے لجپال نبی ڳئے نا، شیما پاک فرمیندی ہے، جنگل وچ ہک وحشتناک وادی ہئی، جتھاں شکاری وی ݙر کے پیر نہ ہن رکھدے، تے سرکار ہوں وادی وچ ٹر پئن۔ میں سݙݨ لڳی، میری آواز رک ڳئی ہے، میں ٹرݨ لڳی، میرے قدم کہیں پکڑ گھدن۔ آپ فرمیندن، حضور جیڑھے داخل تھئے نا، ہک شیر ٻیٹھا تھی، اتھاں تاں کئی ہن، ایویں شیر اݙے، میں اکھاں بند کیتن، جلے کھولین شیر محبوب دے پیر کھڑا چمدا ہا۔ گھر آن کے ایہا ڳالھ ݙسیندی، اماں حلیمہ ݙر ڳئی ہے۔ فرمایا، نہ سئیاں، میں ولا تیکوں نہ ونڄݨ ݙیساں۔ تساں لجپال ہیوے، نازنین ہیوے، تہاکوں کوئی شے تکلیف چا ݙیوے، ول میں کیا جواب ݙیساں؟ حضور دے اتے اماں وین چلائے، شیما شام کوں روندی آئی ہے۔ وے خیر ہے میری دھی؟ آکھے، اماں جیڑھی ٻکری تساں سئیں دے ناں لائی، اوکوں جنگل دے جانور چا ڳئے۔ اوکوں جنگل دے شیر چا ڳئے۔ اماں حلیمہ رووݨ پئی ہے۔ پتہ لجپال کیا فرمائے؟ اے جملہ نوجواناں کوں ہتھ ٻدھ کے گفٹ ݙیندا پیاں۔ اماں دا ہتھ پکڑ کے آکھنے، اماں، جیندے پتر ہوون، او ماں پیو روندا نہیں۔ اماں، جیڑھے ماں پیو دے چنڳے پتر ہوون نا، او روندے نہیں۔ توکلی صاحب ڳالھ کیتی ہے پردے تے، میں ڳالھ کریندا نا کھول کے، انہاں ڳالھ ٹھیک کیتی ہے۔ جناب، 1,70,000 دا موٹر سائیکل گھن ݙیوے ابا، سکول the face ݙیوے ابا، کالج the face ݙیوے ابا، یونیورسٹی the face ݙیوے ابا، کیمپس the face ݙیوے ابا، گیس دا بل بھرے ابا، بجلی دا بل بھرے ابا، شادی کرے ابا، رشتہ کرے ابا، مکان بݨاوے ابا۔ اے کرماں آلے بتی دے پچھوں لکھی ودن، ماواں ٹھنڈیاں چھاواں، پیو دھپے۔ اے کیڑھا لیول رکھی ودے وے؟ ہیں؟ اے جیڑھے پیو 5 سال کنڈ کٹوائی ہے، ایندا کتھائیں حق نہیں۔ نبی دا نوکر ہوئے، جیڑھا ماں دی وی عزت کرے، ٻڈھڑے پیو دی وی عزت کرے۔ چار بندے ہݨ تک نہیں ٻولے، میں کیا سمجھاں انہاں دے بارے چ؟ پہلے چار لائناں پڑھاں تے ول جے ٻول نہ پئے تے ول انہاں دے بارے تہاکوں ݙسیساں۔ ایویں لڳدے کجھ چکھی ٻیٹھن، چپ دا روزہ رکھی ٻیٹھن۔ بھاویں مولوی اکرام منبر تے مر ونڄو، اکھ لنگر تے رکھی ٻیٹھن۔ اے ٻولو سبحان اللہ یار۔ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے آباد رہو۔ اڄ تک میں ڈھیر سارا تنگ کیتے تے امید ہی اپݨے تے ہوندی ہے بندے کوں، کیونکہ کل تاں نہیں ہے میں رو کے پڑھاں۔ اے ذکر حسین ہے، ذکر حسین ہے۔ حسین دے نانے دا جشن ہے تے جشن کھل کے ہوندا ہے، مسکرا کے ہوندے نے۔ حضور دا ذکر ہے۔ اماں حلیمہ رووݨ پئی ہے، اماں رو نہ۔ کل ویساں، ٻکری گھن آساں۔ کل ویساں، ٻکری گھن آساں۔ حضور تیاری فرمائی ہے، ڳئے۔ ہݨ شیما حیران ہے۔ حضور اے جنگل اچ آئن، فرمایا، یا ابا الحارث۔ حضور آواز ݙتی ہے، شیر کیا، ہاتھی کیا، چیتے کیا، جنگل دے سارے وے جانور جمع تھی کے آ ڳئے۔ لجپال فرمایا، اے ݙساؤ پہلے، او کون ہے جیں ساݙی ٻکری چاتی ہے؟ اتنی جرات کیندی تھئی ہے جو ساݙی ٻکری کوں ہتھ پاتے؟ انہاں ایویں گھیرا تروڑے۔ قبلہ سعید کوثر صاحب، اللہ تہاکوں رنگ لاوے، سعید ہیوے تے کوثر ہیوے، اللہ وسدا آباد رکھے تہاݙے ویڑھے کوں۔ جتھاں نبی دی آل دا ذکر تھیندا ہووے، حضور دے یاراں دا، او ویڑھا بختاں والا ہوندے۔ او جیڑھے ہٹائن نا جاوید بھائی، تے ٻکری کھڑی ہے، شیریں آ کے شیریں، انہاں آکھیا لجپالا، ایکوں کل دا مونڈھے تے کھݙیندے ہی کھڑے ہیں۔ ایندیاں فرمانبرداریں ہی کریندے کھڑے ہیں۔ ایکوں گودا ہی بݨائی کھڑے ہیں۔ اے ساݙے کنڈ تے ٹپدی کھڑی ہے کلہوکی۔ شیر کولوں ٻکریاں ݙردن۔ اے ساݙے کنڈ دے جھوٹے ہی کھاندی کھڑی، ہک لہیندے ٻیا چیندے، ٻیا۔ اساں ایکوں کل دی گندی اکھ نہیں ݙٹھی، ایکوں چریندے ہی کھڑے ہیں، ایندی نوکری کریندے کھڑے ہیں۔ اچھا سئیں فرمایا، جیلے کھاوݨ دا پروگرام نہ ہا، ول چاوݨ دا پروگرام کیوں ہا؟ آکھے نہیں، چاوݨ دا پروگرام کھاوݨ دی وجہ کولوں نہ ہا، چاوݨ دا پروگرام ہا تہاݙے دیدار دا۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت۔ اور میں دے سلطان، سخی سلطان سرکار فرماندن، اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رڄاں۔ ہوں لوں لوں دے مڈ لکھ لکھ چشماں، ہک کھولاں تے ہک کڄاں۔ ہوں اتنا ݙٹھیا مینوں صبر نہ آوے، تے میں ہور کیدے ول بھڄاں۔ ہوں مرشد دا، مرشد دا دیدار یا حضرت باہو، مینوں لکھ کروڑاں حجاں۔ ہوں۔ انہاں